200 تن از نیروهای امارت اسلامی از یک دوره آموزشی 45 روزه در تخار. مسئولان دفاعی این ولایت میگویند این نیروهای تازه نفس که تکتیک‌های خوب نظامی را فرا گرفتند برای تامین امنیت مردم و حفاظت از سرحدات تخار گماشته خواهند شد. نو ان شاء الله دا مجاهدین څنګه چې دین ته متعهد دي دغه وطن ته وفادار دي او خپل وظیفې ته ان شاء الله کوشش کوي. نو موږ ټول وطنوالو ته اطمینان ورکوو چې دغه مجاهدین به ستاسو حفاظت کوي، ستاسو د خاورې حفاظت به کوي او ستاسو د سرحدونو حفاظت به کوي ان شاء الله. هیچ کسی را اجازه نمیدیم که در خاک ما در وطن ما مداخله بکنه و خود مهرده هیچ نوع مداخله در امورات داخلی همسایگان نداریم. در این حال این نیروهای تعلیم یافته در جریان انجام نمایشات رسمی در شهر طالقان تعهد می‌سپارند که برای تأمین امنیت مردم دفع و طرد هر گونه تحرکات دشمنان امارت اسلامی در هر شرایط آمادگی کامل دارند. الحمدلله برای همه هموطنان همه ملت از طرف ما اطمینان است که از آبرو و از ننگ و ناموس ملی 100% دفاع میکنم. ما سر از اینا 100% اطمینان داریم. ما تقریبا یک نیم ماه بیشتر از او میشود اینجا معسکر کردیم. میتونیم هر نوع از هر لحاظ باشه، هر نوع سالی باشه میتونیم استفاده بکنیم. از سوی هم تلاش های نیروهای امارت اسلامی به انجام نمایشات رسمی آنان در گوشه های از شهر طالقان به استقبال باشندگان تخار روبرو شده است. امارت اسلامی شب و روز در خدمت مردم بوده و فعلا شب و روز در خدمت مردم قرار دارن. همین جوانایی که شما میبینید فعلا قطارایی که دیر شدن اینا همیشه شب و روز در بیداریشان در خدمت مردم بوده. ما خدا را سپاسگزار هستیم. د امنیت د ټینګښت له کبله ډیر زیات خوښ یو او هیلهمند یو چې نور د جنګ ټغر له دې هېواده ټول سي او د سولې او ورورولي فضا کې زموږ ټول هېوادوال ژوند وکړي او موږ ډیر زیات خوښ یو.